علال مسقطامي أمانيال أسرات إذا تسعب كالا محتت سنطببنيا إفريم كحساي ودو خدا مسقطامن غازيتنيان أمانيال أسرات كم مسكرم كلتا شحن حدن كسابلومي بزيد هاي تشريبو زلو السناد أي غازيتا زمن نبر أبني عصر شوعات مسكرم شحن شعات ميتن تسعن شعاتن حتام غازيتا ستيت زكايدو على محتتيا إذا مللس ببوزح ممزنيتات روطو بحطوتاتان زيد داقم ملستاتان آزيا بلست خوينا نزغ سابلومي أبتماساسال عود مخيدا زملال الزلو أمر قطمي بلست موكسيت كتكون تخيليا أماني الأسرات ود عسران شوعاتن عمتيو أب سميناوت أخريا سانتا أنا كام مباقتا حساب كالاي درجات مرتدحر مودا أب أسمرا يمبرست دما بعقا محمدن ماين مالت soil and water conservation بباتشلر ديجري تمرعو أمانيال أب قطمي لعول زنبالن عاقم استعدلن اشتاي قطاميو ود عصر سلست عامتن كوليو شجارة بقتب البحر قطمو زفلمه نلومي مس أمانيال أسرات علال غيرنا لنا إنه حتى قطامي بتعدل تيو يبلو قلد ما قطام مخان بتمرتن تمكرن بتعزبتن يمص يبلو أبزي انتاير إيتولك أمانيال ازيوم تقاقيوم ازيوم قنعات اللو خبلاي كعلن كميسي دك سبات أمرهم عقن يبلون كابزا جماري تمكرويغن فلق سمعيت كحدرك اللو از مسحلويو دقاقين كاب مصحافن بوزح بمنبابن قط مزمت حتى قطمتاتك أبيزة تقوريهم أمانيال بحافظ نطبب بزعبا دك سبات سلززارب أبسب أونت وطرو يمزمركوسو محبراوي سنا أمراونتن هاقراونتن زحاقوفو قطمتات اللوني نصوتا فقرقن نوست أمتا إزقبرلو حتى قطم مسكال عودي أنت أصيركا انتاي رئيتهم هالوكا أمانيال نقولهم عودتا سنطبب بحانت ملاقو ولاتهم نصادما كلهم صباقه سلازم لخيو قطمي حصيرن حيالن أبحيدة دقائق سمعيت دك سبات دبرابر عميق عوديو كم كالوت عودتات بزح عنكليل كبل قزيه يبلون أبحيدة دقائق استودكونا عوديو قطمي سمعيتن حانقولن زهار ملوم تأيت كالاتيوم أب قطمي نتقام ملوم كالات قلات النت حساب نايت قطمي أب عمقوتو عبقده زلوم كوني قبا قطمي حصير كوات تخونه عمقوت زدلي عود سلازخونه بزح قزيه زوسد النحان ساسي كام منفق ساب عمت زوسد الله حتى أب غازيطات ديو أم مصحيت وزته نعتا مخمار قطم زمسلوم اللو قدم حج زنبب كايم قطمتات كمي تقمقموم أمانيال نعتا سل زهرم كات راح قطاماي كتكوناي تخلنيخا نعتا حدا باعتاناي قطميو قطمي زي ما خلوه قدن سلازخونه اتقندقن عمقوت حساباتيو وهداتيو أنببتم سنببو كستماعرو متان كخلو زيادة ناي قطم عمقوت قزيخ وهابولو عمقوت ناب قزيت راح كانت اقعو كوانتا تقبره دقاقين كاب مصحاف اترزنت كمتسي خليو قطم سمعيتي كوانتا بالكوها
اتسمعت جن بعين نقفيتا خطمت يقبع حتى قطمتات جن حساب حقيفهم زدن زوزيهم أمانيئل صبقال لنا كوي بالكون حساب الله نص ما بقستاتيو كم حدا حفشاو أفلت أوسينا ناب صباقا ويكرص مقيارهم قدا قط أمتيو أنا قط أماي زبلو حدا ردئت وي حساب حيزو ناب صباقا زدهبيو حتى صبو كاب حدا أفلت أو يكونسب ناب صباقا ويكرص مالت فورم مقياريو انتيلنايو نقط مبزملكت أبز خلص حساب زي الله خادو وي نقط أمتنا أبز الله ودو تبل أمانيئل كم كل حساب فلطو أمرو قط أمتقن ولا كوا خلص حساب مفلاط نمقطام لعل قدن تحلوو دقاقين كاب مسرحي وناب صباقا زمرح أبو أبت صباقا نقاما دا حلنا يبلن نابو قطنا نقص زلنا قن يمسلني اند عدا أنبب تزبلو أنبر صباقا دما دقاقين كاب زعود بمسرحي زمتس حتى ناي قدن دي حانت قطمي ملأخ تخلوا أمانيئل هو حتى سنطبب نسل سنطبب مالت ارت فور ارت سيك زبلو اب صباقه راح زدهبو نملእخت زي قدوس اللو حساب كان زي زصارر يمثل أمانيئل بشنخ صباقه مسኦም سما معمو شابو دما انفتنا مزوم سبات ببين يخون حنت حتى سلا زلعلكو ايه نينا نصبق زلنا تبل حتى انصار سنطبب نسل سنطبب نزبلو سبات نقل تحستو زي بالكا ملእخت زي بالكا صباقه رحمت منايغن انصار صباقه تنقل علىها مالتيو منغبغب زي بالكا ختنفر محساب صحبت مريت مالت جرافيتي اب قمتاي اتنالخ ايتنالخامو مودا كايترفنيو بذات تحستو كتصبق زحسب قطاماي كخونا يكلنيو حتى سمع أمانيئل نحانت قطمكو انتاي تبلالا زي كونز نبلاس كميلات تبلالا يقند حتى أمانيئل أب حدا اوان قاوم نسما معن كميسي اتعلامة حدا تحستو خلو اللو نزيادة صباقا قزي خنهبا قدمنا انتاي ملእختا بدحرزي اتقند ممزن قطاماي فتراو عقمو سلزخونه كميلو نز ملእخت بصبق يقلص الله تبل حتى نبينا نصيلنا ناب اوغن كنحز رؤيتي لك علنا نبل حتى كم حتى كوا دخ من تبلت حتى كاغناف كدلي قطمين عخا انتايو أمانيئل كم نفسك كف عود سنطبب كلتا تفطروتا دراخب ملاقبويو اتحانت تفطرو اذا بحريا استعدل التفطرو اتا خالئت دما تفطرو ناي سنطبب جن اب امرو سنطببنيا زلا حتى اب امرو تفطرو مهلاو يقاومن جن قداح نايتا بحرياو تفطرو ديكونن اب امرو خازدكون أمانيئل ما اسمو خيده حتى مو حدين أمانيئل كلتا دو حتى تنتن الليبل أمانيئل اتا ابا امرو سنطببنيا تدكون ازيا ملئتي اغودو ليبلان ابتا بحرياو تفطرو زرئ زي عري حلاف زلاف ابتا ابا امرو ستدكونت فصيمو ايرئنيو جن نتفطرو ملك علبيسو زقيرو غودولون زي غودولون حدا امتلكاني انا ايكون نبل السخا الرأي خلكا انا جن الرأي كم ناي تولستويو حتى تولستوي بزعبا تفطرو زبلون تايو أمانيئل مليئو بهيوت أسني قليصلنا إذا معالتاو نرئيا هيوت أب أمرو سنطببنيا ايا تحدثيلو كالي هيوت تخون اتي فتراو أبركتوني حدا سنطببنيا ايو زحد سائلو نيرو حتى أبزيات أطوابيلنا ندحري زي ملسكا أنا ملاقو بوئيو زبلو إلكاي نقطمي أمانيئل هو قطم فتراو عقمز فوسيو اتفتراو عقم دما ناب حلم تصقع سلازبل كان معالتاو من نبابرو كفنتت قدنيو اب عام مفتار استمركوسه دمايو سلازي ايماجينيشن بمقد قطمي كلتا تفطرو زراخبي ملاقبو دما بلو انا حتى قطمتاتكا تعقبلهم دو أمانيئل سنطببنيا وترو حدش سلازفوتو انت زي عاقب كلهم كوا ايصلقو مني قطمتاتي جن اعرختيوم
ናይ ቀረባ ብጾተይ እንደገና ክትክዝ እንክጭነቅ ዘህዱኡንን ዝእብዱንን ብጾተዮም ከም ትወዲ ሰብ ንኽነብር መግቢ ክዳን ምዕቀል ዘድልዮ ግጥምና ዓይራ በዓይ አገዳስ ባእታ ናይ ህይወተዩ ማለተይ ብልብ ክነብር እኳ ተበልኩ ብዘይ ግጥሚ አይመስለንን ኢትመልሲ ሕቶ ናይ ካልኦት ገጠምት ትፈትወን ግጥምታት ወይ ባህ ዘይብለኻ ግጥምታት ምጠቀስካልናዶ አማኒኤል ናይ እገለፈቱ ቅድ እገለ ጸላ አይብልኒ ከመይሲ ፊደላት ስለዘጋጣጥምና መስመራት ቃላት እንተደርደርናዮ ኩላትና ገጠምት ማለት አይኮናን አንባብ ግጥሚ እንታይ ኮይኑ ዘይዓግብ ዝብል ሕቶ እንተልዓልና አሽምባይቱ ንዶ ትዝክሮ ገጠማ አይኳ ትስእን ግጥም እኮ ንስለ መጽሐፍ አይኮነን ዝድርደር ገና ግጥምታትና አመንጎ ነግሕታት ብሱል መላግቦ ዘይብሎም ምጣነስ ተነፍጎም ንስለ ናዕታ ምህራም አእምሮና እናተሰርነቀ ኣብ ክንደ ሓሳብ ናይ ነፍስ ወከፍ ነግሒ ንዕሙቅ መጽሐፍ ቅዱስ ገንጽልና ዲና ዋላስ መዝገብ ቃላት ትግርኛ እናበጥቆልና ትርጉማቶም ከይተረድኡና ዘይዝውትራት ቃላት ግጥምታትና እናወተፍናሎምሲ ነቲ ግጥሚ አዶም ቂርና የጥራሕ ዘይኮነ ንነብስና ነባሪ ህይወት ንኸል ኣለና ሕያዋይ ሓታቲ ነቶም ንፍትን በሃል ጠራኒፉ አብያሎ ትጽባቀ ርዝነት ሲኢነሉን ተዝብለና ምዕነናይን ርእስኻ ምድናንን ይኸውን ንየናይ ገጣማይ እንታይ ዓይነት ዕምቆት ስለዘለው ንገለ እድንቆ ኢለ ክውድስ ገና ኩላትና ካብ ዝሓጥያት ዘይተናገፍና እዚ ኮይኑ ግን ብደረጃ ሃገርና ጽቡቕ አንፈት ዘለዎም ገጠምት የለውን ማለት አይኮነን ሕቶ ካብ አፋው ስነ ጽሑፍና ገጠምት ዝወረስክሞ እንተሃልዩ አማኒኤል ዋላ ሓንቲ እኳ ሕቶ እቲ ሰንሰለት አይተበትከንዶ አማኒኤል አይንስ እንዲ ዘዕነን የና ዘሎ ሕቶ እንታይ ክግበር ኣለዎ ትብል አማኒኤል ንድሕሪት ምምላስ ሕቶ እንታይ ደኣ ሙዓገተኩም አማኒኤል ሰማይ ምጥማት እቲ ጠንቅ ምብታኽ ሱርአፋው ግጥምታትና ኣብ ዝወለዶ እንታይ ይትብል ሃጓፍ ኣሎ እቲ ሃጓፍ ድማ ክወረስን ዝኽእል አይተራኸቡን እቲ ምኽንያት ሩድ እዩ መግዛእቲ ነቲ ሰንሰለት ስለ ዝተበተኸ ገጠምቲ ይትረፍ ክገጥሙ ዝህደኑሉ ዝነበሩ ግዜ እዩ ግጥሚ ሓያል ዓውዲ ስለ ዝኾነ እዩ ድማ እቲ ምህዳን ብርቱዕ ንዓብ ናይ ምልዓል ተኽእሉ ልዑል ስለ ዝኾነ ከጥፍዎም ግድን ነይሩ አፋው ስነ ጽሑፍና በቀሊሉ አይረኸብናዮን ስለምንታይ ክንረኽቦ ይከኣልናን ካብ ከተማ ፍንትት ኢልካ ናብ ገጠራት ምስ ትኸይድ ኬድና ክንርቦም ንኽእል ኣለዉ እንዲዮም ከመይ መሲልካ መጽናዕቲ ገይሩ ከቕርቦም ዝኽእል እንተሃልዩ ኣዝዩ ጽቡቕ ምኾነ ካብ ሰብ ከም ጻልኩም ምጽባይ ባዕልኻትኩም ከኬድኩም ማሰታት ዲዮም ካልኦት ዘይትእክቡ ኣይተገብረን እምበር ጽቡቕ ኣለኻ ኣብ ግጥምታትካ ሓንቲ ህይወት ተዓዚብካ ዲኻ ትሓልፋ ወይስ ብዙሕ ነገራት ተዓዚብካ ኢኻ ናብ ሓደ ህይወት ትጸምቆ ክልቲዩ ኣብ ገለ ኣጋጣሚታት ህይወት ተዓዚብካ ናብኣብ ምትኳር ጥራሕ ትገልጻ እነ ሓንሳብ ድማ ብርክት ዝበለ ህይወታት ትዕዘብሞ ሽዑ ኣብ ሓደ ውልቀ ሰብ ከም ዝተፈጸመ ጌርካ ተቕርቦ ሓንቲ ህይወት ተዓዚብካ እንክትጽሕፎ ደያሪ ኮይኑ ካብ ስነ ጥበብ ፍንትታ ይብለካ እንዶ ኖ ብፍጹም ስነ ጥበብ እኮ ንኹሉ ዝምልከት እምበር ናብ ሓንቲ ህይወት ምትኳር ኣይኮነን ኣብ ባህላ ይኮነ ሓንቲ ህይወት ኣተውኪርካ ትሰርሕ እንድሕር ሃሊኻ ጣዕሚ ብዙሓት ህይወታት ትውስኸላ መታን ሓፈሻው ክትከውን ኣብ ሓደ ኣለና ትዕዝብቲ ክደጋግም ጸኒሕካ እሞ ናብ ግጥሚ ዝገብሮ ኣበርክቶኸ ሱዳ መሊኡ ግጥሚ ኣብ ትዕዝብቲ እዩ ዘተኩር ትዕዝብቲ ቀንዲ መበገስታት ሳይንስ እያ እሞ ግጥሚ ሳይንስ እዩ ክትብል ትደፍር ዶ ኖ ግጥሚ ሳይንስ ኣይኮነን ትዕዝብቲ እኮ ሳይንስ ኣይኮነን ትዕዝብቲ መበገሲ ክልቲዮም ዓውድታት እዩ ሳይንስ ትዕዝብቲ ኣኻኺቡ ተመክሮታት ኣነጻጺሩ ናብ ሓደ መደምደምታ ወይ ፎርሙላ ይበጽሕ ግጥሚ ግን ትዕዝብትታት ኣኻኺቡ ፎርሙላ ዘይኮነ ዘውጽእ መጽናዕቲ ኣካይዱ ጽባቐ ንምሃብ እዩ ግጥሚ ፎርሙላ ይብሉን ግጥሚ ካብ ትዕዝብታት ፎርሙላ የውጽእን እዩ ስለዚ ግጥሚ ሳይንስ ኣይኮነን መቃድውቱን ኣይኮኑን ናገጣጥምኻ ጸለውኻ ገጠምቲ ወይ ጸለወካ ገጣሚ ንዋርንጁ እትበሃል ናይጀርያዊት ገጣሚት እያ
بوحد متن قالات እናደጋገምካ عمقوت ناي قدن يمص طرح ዘይኮነስ ናይ ቃላት ምስትምቃርን ናይ ቃላት ጾታ ማለት ጌም ጣዕሚ ይህበካ ያትብል ነዚያ ክስዕባ ደሊ ግምገማ ራይሞክ ንግጥም ወትሩ ክዕዞም ዝምሉ ይርአ ብሸነካ ትጸገም እንታይ ትብሎ ገና ትጸገም ክቅጽል እዩ ዘቆጽሎ ድማ ሓደ ግጥም ምስ ልብወለድ አጣሚርካ ግምገም የብሉን እቶም ገምገምት ንባዕሎም ከም ሰማዕኮ مقطام زفتنو خنصوم قطم أقريبهم ገምገምቲ ዝኾኑ ኮይኖም ጸገም ክፍጠር ግደንዩ ስለሕቶ ዝምል ዘሎ خنبر ጸገማት ገንገማ ካብ ልበይ አውጽየ ኣብዛ ዓውድ እዚ እንተሰለጠኒ ኢለ ካብ ዝኣተ ኩሉ ግዜያት ሒዘ ጽቡቕ ስራሕ ምስራሕ እንተ ዘይኮይኑ ምውድዳር ብዙሕ አይጸውጠሉን እየ በሚኒስትሪ ትምህርቲ ባህላዊ ጉዳያት ዝተወደበ ውድድር ስነ ጽሑፍ ዘርኢ ኹናት እዛ ግጥም ድሓራይ ኣበሳ ኹናት ተባሂላ ዝተዘርግሐትያ ትብል ግጥምኻ ቀዳመይቲ ብምዃን ተዓዊታ 4000 ረኺባ ሓጎስ ከም ተሰማዓካ እንተፈለጥኩሃኸ ስምዒታትካ ባዕልኻ ክትብሎም መተባብዑ ኮይኑ ንኽብል ኣይክእልን ዕላማ ሒዘ ነዚ ዓውዲ ክቕጽሎ ተቢዐ ስለ ዝቐጸልኩ ማለት ስለ ዝነቐልኩ መመይቲ ቀዳመይቲ ስለ ዝበልዋ ቀዳመይቲ ማለት ኣይኮነትን ግጥሚ ሰከክ ከም ዘስተማቕሮ እዩ ስለዚ በታት ዓዊታት ትበሃል ግጥመይ ብዙሕ ኣይደናገርን እየ ኣነ ግን ነታት ዓዊታ ዘላ ግጥሚ ዘርኢ ኹናት ካብ ካልኦት ግጥምታተይ ናይ ምዕዋት ዕድል ስለ ዝረኸበት እንቋ ሓጎሰ ክብላ ክበሃል ዘለዎ እሞ ዝተረፈ እንተሎ ንኹላትና ሰሰናዩ ሓታቲ ወዱ ኻዳ ቃለ ምሕትት ምስ ኣማንኤል ኣስራት بسرات مفكرت نباب مصحفتي إرتراويان أوصأ هاجر أبي كنركب نخيلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزل فتحنا من داي بستخال متن أوشت هاجرنا وصأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فيشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدامنا تسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفتي توحيدهم كيترفو زي تعدن تعريه كايد مرآنا يزخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانة كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃና ብጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሓፍ ተሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሐፍቲ ዝርግሐ መጽሐፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሐፍትን ደረስትን ምትብዓን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሐፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሐፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሐፍ ናብ ኣንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስስ ጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ حجز أرتعتن ندف جبرن زسرحلكم كإلاتات عب مرخابون حجز كنجبر نخل بس حنا بسرحنا كتعجبهم
Hasta